الناس في الدنيا ما كيفهموش، واخا المعنى توضحها كتفهم شوية كيطرا عندك تا انت تضخم في الانا، واللي قلب النية غينعس والحيه تقلب وجهها في الدنيا. الجماد يدوي والروح اللي حيه راه سخفانه. كنت غنسخفانه فاش عرفت الحالة كي خدامه، كوكب على قدو homo sapiens هو العدو اللي قتل كلشي في الطبيعة، خربق les paramètres داري الفيلم وما دواش تسالى في برطمه 10 mètres carrés، واخا ما ساكنينش غي كارين مخربقين منظومة ومكهربه الاجواء. في العرس والسبوع خاص تبكي وما تحسبوهش افراح، في الجنازة والموت طلقوا المزيكا وجيبوا تا الاجواق. الكراهية stage من بعد الحب والاشواق، جيبوا تا رجل الكهف يجي يشوف اش واقع. يا deep motherfucker. زمان السرعة السم في جرعة زرعوه ليك في حد القرعة، القيس ما جاتكش عبار، تسنى نهار نوقف في جبل بفردي في راسي كليك. طلع الروح لمولاها واثر جروح في وجهها، حدا القبور الراحة الساكنة والهدوء. الدنيا غا عقوبه بين العدمين سجون، طلب اللجوء ملك الموت يجي فاريها تسود وجوه ادم وحواء، حل رجليها يخرج الجنين ونبقاو نتكاثروا التالين، في التالي ترجع للتراب ويكملوا الجينات اللي قلبك مستمرين جارين كائنات للظهور. نفس ال plan عند الفئران في الجحور، نفس ال plan عند شي حيوان مجهاري قاري من قرط الشجر تهرس من قاري. شفت الحب من بعيد قربت غرق القريب، حسن بعيد ماشي القلب هذاك نداء القضيب. من الموت حتى هو النيت واخد نصيب، من الموت ها الجنة غتصيب، من المولد لاباس سال عند مول الحانوت. تافه هاد البشرية على شكل تهافوت، واخا الجنة مور الموت شفتها قبل الولادة. فاش تموت ترجع ترتاح من المعركة اللي déjà خسرها قبل ما تلعبها كاع اصلا. عبد الله زيوس ولا الاصنام، ضرب الهيروين كوكا وخلط الاصناف، جمع الطوابع النادرة وشي اصداف. ما عرفت شنو دير باش تقتل هاد الفراغ، دعي بكاع الديانات كما يجيب ربي شي فرج. تأثير جناح الفراش اللي دار لي الطوفان، تحت تخدير دماغ اللي فاق بناو الضوضان، تحت غلاف الحب والوئام لقاو النفاق. تدي بغاتا فيه ما جاش الناس كتب ال disque وصافي.